حسين کي حضرت بي بي ام الفضل کير پئي پياري، کير پياريندي پياريندي بي بي ام الفضل ائين ويجهو آڻي، ڪک جو ٿورو ٿي، ٽنگ جو ٿورو ٿي، منهن جو ٿورو ڪنو ڪئين، منهنجي محبوب مديني جي سائين ڏٺو، سائين فرمايو، مهلا يا ام الفضل مهلا. پري ٿي ام الفضل، پري ٿي، ڇڏي ڏي. هي عام ٻار ناهي، هي منهنجو شهزادو ڪربلا جي ميدان ۾ منهنجو نالو روشن ڪرڻ وارو فرزند آ. اهو امام حسين جو هڪڙي دفعي منهنجا محبوب اما خاتون جنت جي گهر کان لنگهيا، اندران روئڻ جو آواز آيو. سائين فرمائن ٿا، او فاطمه ڪير پيو روئي؟ بابا حسين پيو روئي. فرمايو حسين کي روئاريندي نه ڪر، ڇو ته حسين روئندو آ ته مون مديني جي مير کي تڪليف ايندي آ. اهو امام حسين جو حضرت داتا گنج بخش لاهور وارو بزرگ ٿو چوي، عيد جي ڏينهن تي حضرت امام حسين مديني جي سائين جي خدمت ۾ آيو آ، اچي عرض ڪئي حبيب اڄ عيد جو ڏينهن آ، مديني جا ٻار ڪي اٺن تي چڙهيو پيا گهمن، ڪي گهوڙن تي چڙهيو پيا گهمن، نانا مون کي به اٺ وٺي ڏي، مان به اٺ جي سواري ڪيان. پاڻ فرمايو حسين ڀلا تنهنجي خواهش مان پوري ڪيان ٿو. داتا گنج بخش چيو ڳاڙهي رنگ جو هڪڙو سڳو کڻي مديني جي مير پنهنجي وات ۾ وڌو، جيئن مهار ٺاهبي آ، ايئن مهار ٺاهي فرمائيندا حسين هن مهار ۾ هٿ وجهه، هيئن جو حسين ڇڪي، نبي سائين هيئن وڃي، حسين هيئن ڇڪي، نبي سائين هيئن وڃي، پر مخدوم محمد هاشم ٺٽي واري پنهنجي بياض ۾ چيو، حضرت نبي پاڪ حسين کي ڪلهن تي کڻي چڻ پيا مولا منهنجي امت مون کي بخشي ڏي، منهنجي امت مون کي بخشي ڏي، حضرت حسين پيو چئي آمين، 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 اڄ سيد الشهداء ڪانفرنس ۾ مقيم ڏاهري ۾ اچڻ وارو جنهن امت جي لا دعا.